چا مور نئی پا دب شفقت نئی او چی دا چا رور نئی دا دب طاقت نئی خواہ رور طاقت تے دیو بلتا مشتو گریبان شدہ دا دی زنانو دلاز خصوصاً بازی زنانا ناپوہ زنانا دا علم نلری زنانا پونش کور کی لگ چرتا سور از اختلاف راش روان بش چاپ سے بلاڑش چرتا یو غیر عالم شریعت پپی جنینا عالم بنی بس کور کی اختلافات تی اغوی خور گز پیریانو تواما پیریانو تو وی جو سٹیم پس اوزور تاویز را گزار کیوی تاسو کرا تاویزو نو شاید راو بیس دا جنگو نا چیو داو خا ٹک شو دا ورتوی دا چا کڑی دی ناغا مسلمان ورتوی وی خپل کس کڑی دی ستاسو پا دی کور کی دی وی دا ورتوی بس بس وسی معلوم اول زما کار دی اصل لگا شیطانی اغو کیا جو لگا وہ سردا مرگری کی چی کور تراش جو خاون تو وی تا خبری دا جنگو نا چی کی ولی بس کارو شو تاویزو نا شیو چا کڑی دی بس تا ستا دارور چی دی دد دی خزی کڑی ہما تو کہنا چکور کی وہ بندہ کڑی دسی دسی سو سردا ملگری کی جو رور راش رور تو ان خلیستا خزی تاویزو نے کڑی یو بل مشت و گریبان شی اختلاف نہیں پکور کی اختلاف پیدا دا علم چا سرشتا چی تاویز روالی و تاویز را گزار کی دا خواسان کار دے خدا زنانا مون پو اکڑے خو خدای دی پو اکی دا نپوی زور توام دے چی تاسولا دا تاویز را تاوی کنا کلوی دا برگی نرتو شو کلوی آغا دے ساسو کرا بالخ پروت تی روائلے چی روائلی جواب کولو کی دن داو پکی تاویز پروت نو چی دے پیرے لیگی او آغا زور تاویز را اوڑی کنا طور تو استارے دے تاویز سو روپے پیستے اب وہ چی پینزا ذرا نوائے سنگ چی دے دے پیری دا تاویز روڑو دک کی پیری تو ہوا ہے زما پا جیب کی پینزا ذر روپے دے چی دا روالی چی دام تالا درکی نو زور تاویز پی دا کلون روڑے شے زما دا جیب پی پیسے نیشے غستے پا دے پیری باندے زمان کا رکور پیسے پر تیری دا پیرے ولے گا دا تو خوار سا معلوم دی کنا تا تم معلوم دی چی پا برگا کی ری تاویز معلوم ہو پا دک کی برگا کی پا کوٹا کی پا بڑوا کی پیسی پر تیری دا پیرے ولے گا چی پیسی ہم روڑی نو تاویز روڑے شی پیسی نشی روڑے عجیبا خبر ہے ستا باب جر ورکی او زمان باب جر نو ورکی عجیبا خبر ہے تاویز روڑے شی پیسی نشی روڑے نو دا پا خلقو کی اختلافو نا پیدا کی دیسی رشتی وی اگئی دیسی کنی برونا یو بلتا مشت و گریبان خود زامن او بچی او بلتا مشت و پلاران یو بلتا مشت و گریبان نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی دا قیامت و رز بی او دا بندیان و حساب بشوروی زنانو نارینو ویورے حساب بشوروی